رائز پروجیکٹ، BRSP، ما اے پروگرام ءِ توکا زالبول آناں خود مختار، خود انحصار بنائینگ ءِ جدوجہد ءَ کناں۔ و ایشی ءِ واسطہ بانزل آناں کہ ما کلپ کتا جنکانی، آ بانزل کمو پچ کنگ لوٹاں۔ آہارا گپ ءِ گوشدارگ ءِ اجازت بدیاں۔ مارا درسانا فخر ایں کہ مئے گوہار، مئے جن، مئے چک کستیں دیوانا نشتگاں، ترقی کناں، ننداں، گپ کناں۔ ترقی کنگ ءِ واسطہ کس کسا زور ترقی نہ داں۔ مارا شمارا ترقی ءِ کہ جو رفتار ایں، وت طے کنگی ایں، وت شتر کنگی ایں، وت بہتر کنگی ایں۔ کامیابی عقل و شعوری طور پر اگاں اجتماعی ترقی ءَ را ما بنیاد بنائیناں تو یک سماجی ترقی ءَ را ما کامیابی گوشاں۔ ادے نشتگیں اسٹوڈنٹ، ادے ٹیچر، ادے کستیں ہوم میکر، ادے آفیسر، اے درہا یک سائیکلے آں۔ اے درسانا یک جاگہ بوگ و معاشرہ ءِ دیما برگی ایں کہ آ پرامن بہ بی، نندگ ءِ قابل بہ بی، اودا کستیں زالبول ءِ عزت محفوظ بہ بی، مال محفوظ بہ بی، آئیگی کستیں زمین و چیز محفوظ بہ باں، تعصب مہ بی، قوم و ذریت ءِ تعصب مہ بی، و کستیں ہچ پیمیں قبائلی تعصب مہ بی، گڑا ما گوشت کناں کہ یک کامیابیں سماجے۔ رائز پروجیکٹ، BRSP، ما اے پروگرام ءِ توکا زالبول آناں خود مختار، خود انحصار بنائینگ ءِ جدوجہد ءَ کناں کہ زالبول وتی حق و حقوق ءِ ہمراہی ءَ وتی معاشی ترقی ءَ کت بکناں۔ خود انحصاریں کامیابیں زالبول کئے؟ خود انحصاریں کامیابیں زالبول ہمائیں کہ آئی ءَ را پہ ہرچ کارے واسطہ زر پچ گرگ ملوٹی۔ آئیگی وتی بینک اکاؤنٹی بہ بی، وتی ATM بہ بی و آئیگی پرسا را پیسہ مان بہ بی۔ گڑا ما گوشت کناں کہ آ کامیابیں زالبولے۔ آ کستیں وتی زندگی ءَ وتی مرضی ءِ سرا، وتی وڑا، وتی کستیں ثقافت ءِ مطابق ءَ گوازینت کت بکن۔ و اے کارے واسطہ کستیں BRSP ءِ رائز پروجیکٹ کستیں شمارا سپورٹ کنگا اتکا و ساڑی ایں۔ نو ما اگا بچاراں، مرچیگیں اے دیوان ءِ توکا موجودیں مردم درست کامیابیں مردم آں، پرچا کہ اے وتی لوگا چہ در اتکت، اتکت و ادا اے پروگرام ءَ را اٹینڈ کت کتا۔ مرچی اگا اے اسکول ءِ میڈم شکیلہ بہ بی، میڈم فہمیدہ بہ بی یا آئیگی درستیں ٹیم بہ بی، اے پروگرام آرگنائز کتا و اے پروگرام ءَ را بہترین بنائینتا۔ یکے ما وا چاہسر گرلز سیکنڈری اسکول ءِ دل ءِ جہلانکی ءَ شکر گزاراں کہ آہاں اے پروگرام آرگنائز کتا و ما آہانی ہمراہی ءَ ادا مرچی موجود آں۔ میڈم کستیں شکیلہ ءِ سک باز شکر گزاراں، میڈم فہمیدہ ءِ ما سک باز شکر گزاراں و آئی درستیں ٹیمانی، گونڈوانی، اسٹوڈنٹانی، درسانی۔ آہانی ہمراہی ءَ مئے اے نشتگیں ہرچی کہ آفیسر صاحباناں، لائن ڈپارٹمنٹ ءِ، نعمان صاحب ایں، عنایت قومی صاحب ایں، قدیر لقمان، او کستیں محمد عبدو، الطاف بلوچ، ایجوکیشن ڈپارٹمنٹ ءِ اصغر صاحب، باقر صاحب، عبدالرشید صاحب، نواجد حسین صاحب، اے درہیں کہ میل اتکگاں، اے میل فیمیل ہرچ ٹیم جنین ءِ حقوق ءِ گپ بگوشی، مردین ءَ مئے حقوق وارتگاں، مردین ءَ حقوق نہ وارتگاں، جنین ءَ وتی حقوق یلہ داتگاں۔ چونکہ میل ڈومیننٹ سوسائٹی ءَ آئی ءَ ہرچ ٹیم ہمے وڑ کتگ کہ اگاں اے چیز بہ باں، بلے ما اے چیزا آ نظریہ ءَ مچاراں کہ مردین و جنین ءِ تعصب، مردین و جنین دوئیں سماج ءِ حصہ ہاں، اے برات و گہار ہوں، مرد و جنا ہوں، مات و پتا ہوں، اے کستے دو سماج ءِ دو حصہ ہاں، و ایشانی یک جاگہ بوگ، ترقی کنگ، سمجھگ چیزانی لازم ایں۔ نو اے درہیں مردین ما اے واسطہ آفیسر صاحبان اے واسطہ لوٹائینتگاں کہ اے درہا آلموسٹ چو منی پیما نیم نیم فیمینسٹ آں۔ اے درہا کستے زالبولانی ترقی ءَ وتی ترقی گوشاں، چو منان صاحب گوشگا، فخر کنگا، پراؤڈ کنگا کہ منی گہاروں اے دیوان ءِ توکا نشتگاں۔ مارا درسانا فخر ایں کہ مئے گہار، مئے جن، مئے چک کستیں دیوانا نشتگاں، ترقی کناں، ننداں، گپ کناں۔ میڈم ماہنور برکت صاحبہ ءِ گپ بوگا ہا، یقیناً آ یک پراؤڈ مومنٹے آئی کی فیملی ءِ واسطہ، مئے واسطہ، کیچ ءِ واسطہ، یا ہرچ ہما زالبول کہ کامیاب بی۔ دراصل میڈم ماہنور ءِ کامیابی کمو زیادہ کہ یک برے میڈیکل ءِ سیٹ گتا، پدا PCS کتا، پدا امریکہ شتا، پدا CSS کتا، ہرچی کہ دیم آتکا پاس کنانے کتگاں۔ شر صدر الیکشن، اگر پاکستان ءِ وزیر اعظم و صدر ءَ اگاں گندے امتحان ءِ سرا بوتے، مرچی ایشی ہم پاس کتگا۔ بلے اے لائقی، جینیس بوگ، کامیابی کیچ ءِ واسطہ پراؤڈ مومنٹ ہے۔ مئے وتی کستیں لوگ ءِ گونڈو زہگاں، مئے وتی مردم مرچی کستیں آگا باندا روچ کیچا لیڈ کاں، ادے انتظامیہ لیڈ کاں۔ نعمان صاحب ہیں کستیں ہمے شمئے علاقہ ءِ، کستیں منان صاحب ہیں یا درست ما بباں۔ ما ہرکا یکے وتی وتی نہ جاگہا ما شما درہا فٹ ٹنے۔ پرچا کہ انچو کہ ملالہ یوسف زئی ءِ قول بار بار ذکر آگا کہ یک قلمے، یک کتابے، یک اسٹوڈنٹے و یک ٹیچرے ترقی دات کت کن۔ ادا یکیں قلم ہوں موجود ایں، یکیں کتاب ہوں موجود ایں، یکیں ٹیچر ہوں موجود ایں و یکیں اسکول ہوں موجود ایں۔ ترقی کنگ ءِ واسطہ کس کس ءَ زور ترقی نہ داں۔ مارا شمارا ترقی ءِ کہ جو رفتار ایں، وت طے کنگی ایں، وت شتر کنگی ایں، وت بہتر کنگی ایں۔ و ایشی ءِ واسطہ بانزلان کہ ما کلپ کتا جنکانی، آ بانزل کمو پچ کنگ لوٹاں۔ آہارا گپے گوشدارگ ءِ اجازت بدیاں، آئی ءَ را کسے تقریر کنگ ءِ اجازت بدیاں، آئی ءَ را گردگ ءِ اجازت بدیاں، آئی ءَ را جوگر پادا کنگ و لیب کنگ ءِ اجازت بدیاں، آئی ءَ را فٹبال ءِ شاٹ ءِ جنگ ءِ اجازت بدیاں، آئی ءَ را بیٹی دستا و کرکٹ کنگ ءِ ما اجازت بدیاں۔ تہنا ما جنکا را ذمہ داری دیاں کہ تو بس کامیاب بو۔ اے کہ جنک کامیاب بوتگاں، ما اے درساں زاناں۔ اے درسانی پت، مات، برات، سپورٹ سسٹم بوتگاں۔ اے ہرچی کہ لائقیں زال نشتگاں، اے درسانی اولا مانو سنگین گپاتاں نیاد ءَ۔ سنگین تربت ءِ اولی جنک بوتگ کہ این جی او ءَ کار کتگے، بلے آئیگی پت آئی گوما اوشتاتا، آئیگی برات آئی گوما اوشتاتا کہ منی گہار بلے روتے کستے کمیونٹی ءِ توکا لٹریسی ءِ سرا کار کن۔ ہمے پیما اگاں اے مردماں کہ پی سی ایس کتا، سی ایس ایس کتا، اے جنکانا ضرور فیملیزاں سپورٹ کتا، ایشانی پت پشتا اوشتاتگاں، ایشانی فیملی پشتا اوشتاتگاں۔ نو پمے خاطرا کستیں اے ترقی و کار بوتگاں۔ اچھا، مئے کرا یک چیزے بنیادی مارا زانگ لوٹی کہ ما باز ہرچ گپ ءَ گوشاں، ما غریب آں، ما غریب آں، ما درتا پچ آں۔ غریب بوگ فخرے نئے۔ غریب بوگ دگہ بلائیں گپے نہ، اے تو اچیو نہ کتا۔ یک اسکرائبڈ سچویشنے تئی سرا اتکا۔ غربت سچویشن ءَ وترا کش۔ کشگ ءِ طریقہ ہمیش انت، بقول ملالہ گا، one pen, one book, one teacher and one school. اے موجود ہیں۔ وانے شریعہ درکائے۔ و خاص کر ڈی سی صاحب، تئی سپورٹ۔ Thank you. Deputy commissioner Yasir اقبال دشتی صاحب ءِ ما دل ءِ جہلانکی ءَ شکر گزاراں کہ یاسر اقبال صاحب تہنا ڈپٹی کمشنر کیچ ءِ نہ ایں، کیچ ءِ وت ہوں باشندہ ایں۔ و پدا یک انچیں فیملی یے کہ آئی درسیں برات ہمے کتاب و ہمے قلم ءِ ذریعہ کستیں وتی ٹارگٹاں اچیو کتا۔ اگر شما زانے درسیں برات کستیں آفیسراں، درسیں برات وتی کوپگ ءِ سرا، وتی طاقت ءِ سرا، وتی محنت ءِ سرا اتکا کامیاب بوتگاں۔ نو اے پیمیں مردمانی ڈسٹرکٹ ءِ توکا موجود بوگ شمئے ہمے کستیں مئے کیچ ءِ ہمے کتاب و ہمے قلم و ہمے وانگ ءِ وجہ چہ، ڈی سی صاحب ساری ءَ کستیں سرو کنگا بوتا۔ خضدار ءِ وڑیں کمپلیکیٹڈ ڈسٹرکٹ ءِ کہ آئیگی کستیں 22 سردار باں۔ ہر یکے الگ کستیں طریقہ کارے۔ آ ڈسٹرکٹ ءَ کامیابی ءِ سر سرو کتا، مستونگ ءَ سرو کتا، ہیلتھ ڈپارٹمنٹ ءَ سرو کتگے۔ و ما ڈی سی صاحب ءِ سک شکر گزاراں کہ مئے پروگرام آتکا و کیچ ءِ ڈپٹی کمشنر بوتا کہ آئیگی چھتری تلے آئیگی چیف ایگزیکٹونیس ءِ توکا ادے اسکول آنا، ادے کستیں اسپتال آنا، ادے پروجیکٹ آنا درسانا انشاءاللہ ضرور فائدہ بی، پرچہ کہ آ یک جینیس ایں، ویل ایجوکیٹڈ ایں، کامیابیں آفیسرے۔ سر، اے پروجیکٹ ءِ کستیں ڈپٹی کمشنر صاحب بی آر ایس پی ءِ رائز پروگرام ءِ چیئرمین ایں۔ او ما انشاءاللہ مئے ہرچ پروگرامے بی ڈی سی صاحب ءِ گائیڈنس ءَ چہ، آئی کی سپورٹ ءَ چہ ما یک جاگہ کنن نے۔ او اے پروگرام ءِ ایشی ءِ یک حصہ ءِ پش کپتا کہ ما ایشی ءَ پد شیلڈ ءَ تقسیم کناں، پروگرام سر چدو بعد ہلاس بی۔ او ما یک پنچ لائنے جنگ لوٹاں کہ زالبول ءِ ترقی ءِ سرا ما گپا اتاں، غربت ءِ سرا ما گپا اتاں کہ غربت ءِ خاتمہ بی گڑا زالبول ترقی کن۔ بلے اردو ءَ گوشاں کہ جس معاشرے میں عورت محفوظ نہ ہو، وہاں امن ایک خواب ہوتا ہے، حقیقت نہیں۔ و ما ہمے خواہش داراں کہ ادا عورت محفوظ بی، عورت وتی لوگاں موجود بی، عورت تعلیم یافتہ بی، عورت کرکٹ کاں، عورت فٹبال کاں، عورت رننگ کاں، عورت کسی لیڈ کاں، پالیٹکس کاں، سیاست کاں، counsellor be, D C be, commissioner be, Uday leader be be. ہمے گپاں گوں من شمئے درسانی سک شکر گزاراں، خاص کر چاہسر اسکول ءِ ادے ہیڈمسٹریس ءِ پروگرام کتگی کہ آئی کامیاب کتا اور ڈپٹی کمشنر یاسر صاحب ءِ، یاسر اقبال صاحب ءِ کہ مئے پروگرام آتکا اور باز زبردستیں بہترین اسپیچ کتے، موٹیویشن یا۔ او سر تئی سک باز منت وار، ما ہرچ ٹیم وتی شکر گزاریں۔